Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbawiyat مع الأستاذ محمد البخاري. مرحبا بكم أعزائي الكرام أعزائي الكريمات فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو إن شاء الله دائما في إطار فروض المراقبة المستمرة المرحلة الثانية المستوى الخامس ابتدائي الموسم الدراسي 2021-2022 مادة اللغة الفرنسية لاكتيفيتي دو لا غرامير. إذن اللي باقي ما تفرجش في كاع الفروض اللي درت في القناه يمشي لا ديسكريبسيون غادي يلقى مجموعه ديال لي ليان بزاف ديال الروابط ديال الفروض غادي يدخل ويتفرج بتمعن وان شاء الله غادي يفهم. وبالنسبه للتلاميذ اللي باغيين بي دي اف ديال الفرض يقراو اول كومونتير انا غادي ندير النمره ديالي ديال الواتساب تما باش تواصلوا معايا غادي يكون ايبانغلي ياك غادي تدخلوا وغادي تواصلوا معايا في الواتساب غادي تطلبوا مني بي دي اف غادي نصيفط لكم بي دي اف وكذلك التصحيح ديال هاد الفرض على شكل فيديو في الواتساب ان شاء الله صافي. إذن مرحبا بكم. إذن نبداو على بركة الله الفرض ديالنا ديال لاغرامير في هاد الوحدة الثانية في المستوى الخامس ابتدائي قريتو لي تيب دو فراز ان اللي كان فيه ديكلاراتيف اي انتيروغاتيف و لي تيب دو فراز 2 قريتو فيها لي فراز امبيراتيف اي اكسكلاماتيف صافي. دونك ici il y en a 4 questions sont très simples. On va commencer par la première question, suivez avec moi. Indique le type de chaque phrase, déclarative ou interrogative. Donc, on a dit 4 phrases. On va définir la nouvelle diélhom. Le type, واش هي جملة إخبارية تقريرية ولا هي جملة انتروغاتيف صادير استفهامية كتسلب علامات الاستفهام وكتطرح une question. Les pays doivent protéger l'identité de chaque enfant. البلدان خصهم يحافظوا على الهوية ديال كل طفل. دي جملة فيها خبر. Donc, c'est une phrase déclarative. Se commence par majuscule et se termine par point. Ça fait déclarative. كتبدا ماجيسكول وكتسالب بوان. دوزيام فراز كونيتو تي دروا واش كتعرف الحقوق ديالك. هنايا اون كيستيون سؤال هنايا دونك هنا سيت اون فراز انتيروغاتيف انتيروغاتيف صافي سيت اون فراز انتيروغاتيف جمله استفهاميه. بوركوا باسكو اي سو كومونس بار ماجيسكول اي سو تيرمي بار بوان دانتيروغاسيون. La troisième phrase, ici il y en a à l'école, nous apprenons nos droits et nos devoirs. Dans le drasa, quand tu as ou quand tu as le droit de nous, ou quand tu as le droit. Donc, on a la phrase qui est majuscule ou qui est B point, B nocta. Donc, c'est une phrase déclarative. Okay. Mais c'est une phrase interrogative. Et je me fais la question. Quatrième phrase et la dernière. Se commence par majuscule et se termine par point d'interrogation. Pouvez-vous nous parler de nos devoirs? Ou est-ce que l'acte d'Arlena est là, ou est-ce que l'acte d'Arlena? Donc, on a une question. D'accord? Donc, c'est une phrase interrogative. Interrogative. C'est une phrase interrogative. C'est très bien. Il y a une jumla stifham. Donc, on a dit juste de la phrase interrogative, qui est d'or majuscule ou qui est un point d'interrogation. Ou on dit deux phrases déclaratives, se commence par majuscule et se termine par point. D'accord? Passons à la deuxième question, suivez avec moi. Transforme les phrases déclaratives suivantes en phrases interrogatives. Donc, on a dit juste de la jumelle déclarative, à dire une jumelle interrogative. Ça fait? Ou on a arfim, bien, on a une technique, puis on a dit. الجملة من ديكلاراتيف انتيروغاتيف كاين لانفيرسيون دو سوجي كاين لانتوناسيون كاين لا لوكوسيون داكور كاين ليتيليزاسيون دي مو انتيروغاتيف تيل كو او بيان كوا او بيان كومون او بيان كي او بيان كوا ايتترا ايتترا. دونك هنا عندي ديكلاراتيف لا فراز هي هادي il respecte les droits des autres. شنو هو السؤال اللي ممكن نسولو صافي رجع سؤال كاين امكانيات بزاف ممكن هاد الجملة نحطها هي نفسها هنايا وندير لها غير بوان دانتيروغاسيون في الاخر وصافي وغادي تكون سيت اون فراز انتيروغاتيف سو كومونس بار ماجيسكيل اي سو تيرمين بار بوان دانتيروغاسيون ولكن يمكن لي ندير اسك مثلا اسك هكا اسكيل ريسبكت اسكيل ريسبكت لي دروا دي زوتر واش كيحترم الحقوق ديال الاخرين وندير بوان دانتيروغاسيون دونك هاي سو كومونس بار ماجيسكول سو تيرمين بار بوان دانتيروغاسيون دونك سي اون فراز انتيروغاتيف طبيعة الحال هنايا لا دوزيام فراز تو اكزيرس تي دوفوار كدير الواجبات ديالك
دونك هنايا ممكن نرجعوا هاد لا فراز هادي فراز انتيروغاتيف غنديروا لانفيرسيون دو سوجي. لانفيرسيون دو سوجي يعني هتولي هكا اكزيرس tu tes devoirs point d'interrogation هاي سو كومونس بار ماجيسكيل سي تيرمين بار point d'interrogation دونك سي فاسيل. دونك هنايا قلنا كاينين بزاف ديال التقنيات اننا نديرو لانفيرسيون دو سوجي يعني سوجي هكا كيكون كنقلبوه وكنديرو point d'interrogation ولا نخلي لا فراز هي هي وندير لها غير بوان دانتيروغاسيون ولا كندير لا لوكسيون ستادير كان اوتيليزي هاد اسكو ايتترا ايتترا. دونك عندنا بزاف ديال التقنيات. باسون على تخوازيام كيسيون مانتونون سويف افيك موا سوليني لي فراز اكسكلاماتيف. دونك لي فراز اكسكلاماتيف اش غادي ندير لهم غادي نسطر عليهم. حنا كنعرفوا لا فراز اكسكلاماتيف هي واحد الجمله كتبدا بماجوسكيل اي سو تيرمين بار بوان ديكسكلاماسيون. بوان ديكسكلاماسيون هي هادي صافي اللي هي علامة التعجب كتكون فيها التعجب. دونك لا فراز ا كيل مانيفيك سبيكتاكل نو بافاردي با اون كلاس كيل بيل جورني يا له من يوم جميل. دونك هنايا عندي جوج جمل اكسكلاماتيف غنسطر عليهم بكل سهولة هما هادو. دونك عندي ا ما هي علاش باسكو سو كومونس بار ماجيسكول و تيرمين بار بوان ديكسكلاماسيون. عندي سي اوسي se commence par majuscule et se termine par point d'exclamation. D'accord? C'est très bien. Passons à la quatrième question et la dernière question. Suivez avec moi. Transforme les phrases déclaratives suivantes en phrases exclamatives. Le fort, les phrases déclaratives, حولناهم جمل استفهامية. D'abord, on va essayer de les deux phrases en جمل تعجبي. Ça fait, فيهم تعجب. Vas-y. Donc, cet enfant est courageuse. Cet enfant est courageuse. Had tifla, choujar. Donc, j'ai un colo. Atrjana, une phrase exclamative. Fiat ta'ajoub. Yannir, c'est le point d'exclamation. On dit, quel enfant courageuse. Ou bien, quel courageuse enfant. Quel enfant courageuse. Quel enfant courageuse. Point d'exclamation. C'est bien. Il y a une phrase exclamative. Quatre de majuscule ou quatre de point d'exclamation. Ce projet de classe est magnifique. Il y a une jumla déclarative. Il y a le projet de classe. Il y a le projet de classe. Il y a le projet de classe. Donc, il y a un dire quel magnifique projet de classe. Projet de classe. Quel magnifique projet de classe. Point d'exclamation. Ouais. Ça commence par majuscule, se termine par point d'exclamation. On va mettre la vidéo d'aujourd'hui. Les gens qui ont l'activité de la grammaire, pour faire de l'info de la grammaire, le niveau 5 pédaï. Je vous remercie de vous aider à mon canal Tarbouyat avec l'Ustad Mohamed Al-Bukhari pour vous aider à la zèle de grâce pour que vous puissiez vous aider à la vidéo que vous avez. كنت معكم أنا الأستاذ محمد البخاري والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.